الرجيم بسم الله الرحمن الرحيم ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب المشرقين ورب المغربين فبأي آلاء ربكما تكذبان مرج البحرين يلتقيان بينهما برزخ الرجيم بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم بلغ العلا بكماله كشف الدجى بجماله بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسن جميع خصاله صلوا عليه وآله روح مصطفى هبو آئینہ روح اب ایسا دوسرا آئینہ نہ ہماری بز میں خیال میں نہ دکان آئینہ ساز میں بلغ العلا بکماله کشف الدجى بجماله حسن جميع خصاله
सल्लू अलैहि वालिही बलगल उला बेके जमालिही हसुना जमीउ खिसालिही सल्लू अलैहि वालिही ये हलीम बेद खुला नहीं ये मकाम चूनो चरा नहीं ये हलीमा बेद खुला नहीं ये मकाम चूनो चरा नहीं तू खुदा से पूछ वो कौन थे या रसूल अल्लाह वसल्लम अलैका या हबीब अल्लाह मदीने जाके सवालियानु मदीने जाके सवालियानु नहीं दसना पैदा सवाल किए मदीने जाके सवालियानु नहीं दसना पैदा सवालियानु नहीं दसना पैदा सवाल किए क्यों ओ जान देने दिला दी बोली ओ जान देने दिला दी बोली है पता उनानू के हाल किए मदीने जाके सवालियानु नहीं दसना पैदा सवाल किए क्यों